شیر وڳا تھی۔ اپݨے حصے دا استاد سا ٹھیک ہے۔ استاد تاں ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ بارش لڳی کھڑی ہے بھائی جان، نیازی گھروں چاہ بݨوا آئے۔ بارش دے وچ چاہ پیوݨ دی اپݨی چس ہے، کیوں نیازی؟ بالکل۔ ٻیٹھے ہاسے تے ساکوں آ ملن چاول جمعرات دے۔ جمعرات مینز کہیں دی فوتگی تھی ویندے نا، جمعرات دے جمعرات خیرات ہوندی ہے، تے انہاں وت خیرات کیتی ہے، تے وت چاول آن ݙتے ہن۔ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا اسامہ ملک سرید بیر، ساݙا یوٹیوب چینل جڳہ دا منڈا، تے جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب کریں تے مزیدار نویں انٹرسٹنگ ویڈیو شروع۔ اڄ میں آکھیا اپݨا میں ولاگ اپݨے بیڈ روم وچ سٹارٹ کر گھناں۔ اپݨے گھر دے وچ کݙے سٹارٹ نہیں کیتا، تے ہولے ہولے میکوں روٹین بݨاوݨی چاہیدی۔ جیڑھے میں گھر ہونا تے ولاگ میں سٹارٹ اپݨے گھروں کراں۔ جیویں لاہور ہونا، اتھاں میں اپݨا ولاگ اپݨے روم وچوں ہی شروع کرنا، تے اتھاں میں اپݨا ولاگ وی اپݨے روم وچوں ہی شروع کراں۔ اڄ ݙو فنکشن ہن پئے۔ ہک فنکشن ہے کہ ساݙے گھر دعوت ہے پئی، مہمان آئے ہوئے ہن، مطلب ساݙا ٻہوں چنڳے دوست ہن پئے ساݙے ابو ہن دے، تے گھر آلیاں دے وی آپس دے وچ اچھے تعلقات ہن پئے۔ تے او سعودیہ چوں، دبئی چوں واپس آئے ہن، کافی عرصہ تھی ڳئے۔ تے ابو آکھے جے توڑی اسامہ نہیں آندا، اے توڑی دعوت شعوت تے ہارے نہیں کرنی۔ تاں ہݨ میری چھٹی آن تھیوݨ والی، تے میں آکھیا چلو انہاں دی دعوت کر گھنوں۔ تے ولا میں لڳا ویساں۔ انہاں دے نال فیملی ہے پئی، میں تہاکوں تھوڑا جیہا سیٹ اپ ݙکھا ݙیساں۔ باقی ہک مہندی ہے پئی راتیں، ہالے تاں اذاناں دے پن، تقریباً 8، 9 وڄے مہندی شروع تھی ویسی۔ ولا تہاکوں مہندی دا پروگرام ݙکھیسوں، جھمر ڈانس وغیرہ اساں آپ وی کریسوں تاں او وی ݙکھیسوں، نہیں تاں انہاں دا تاں ݙکھیسوں جنہاں دی مہندی ہے پئی۔ اچھا، اپݨا تہاکوں میں بیڈ ہلکا جیہا ݙکھا ݙیواں۔ اے سارا بیڈ ہی پیا ماشاءاللہ۔ بس ہݨ ہک شے دی کمی ہے پئی، شادی دی۔ بیڈ آ ڳئے میݙا، شادی دی کمی رہ ڳئی ہے، او وی ہولے ہولے انشاءاللہ پوری تھی ویسی۔ اے صوفے لڳے پئن، اے میری کپڑاں والی الماری ہے پئی، اے میز ہے پئی، اتھاں چارجنگ وغیرہ تھیندی ہے۔ تے اے پکھا ہی وے پیا، باقی ہݨ اتوں ایندی سیلنگ ہالے راہندی ہے، پورے گھر دی سیلنگ راہندی ہے۔ سیلنگ کراوݨی ہے تے دیواراں تے وال پیپر لواوݨے نے انشاءاللہ۔ جیڑھے او لڳ ڳیا تاں ولا پورا ویو گھر دا چیک کرویسوں۔ اڳے میں ہک کلپ بݨایا، میں کہ ہالے ایڈ نہ کریندا، جیڑھے گھر پورا ریڈی تھی ویسی۔ پھر اونویں تاں ہر شے ریڈی ہے پئی، ہر شے، each and everything is clear۔ وت وی انسان دی خواہش ایہہ ہوندی کہ اساں دے اے شے وی ایڈ تھی ونڄے، اے شے وی ایڈ تھی ونڄے۔ او جیڑھی ساری چیز ایڈ تھی ویسن نا، حالانکہ اے ہݨ گھر ریڈی ہے، ہݨ اساں سیلنگ نہ کروں تاں وی کوئی مسئلہ کونی، وال پیپر نہ لواؤں تاں وی کوئی مسئلہ نہیں، لیکن او جس ٹائم لڳ ویسن انہاں نال لک تھوڑی زیادہ سوہݨی بݨ ویندی، ولا تہاکوں ݙکھیسوں انشاءاللہ۔ اچھا فیملی ہے پئی، میں تہاکوں آکھیا تھوڑا جیہا ٻاہر دا اوور ویو ݙکھا ݙیواں۔ اساں اے تاں رائتہ سلاد آ ڳیا، اے میرے خیال اے سوئیاں ہن پئیاں، اے سادہ روٹی، رائتہ، او سالن ہے پیا، اے کولڈ ڈرنک ہے، تے اے سارے اڄ دے اسپیشل خصوصی مہمان ہن پئے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے؟ ٹھیک ہے۔ تھوڑا اچا ٻولو، سارے ویور کوں آواز نہ آسی۔ ٹھیک ہے، اللہ کا شکر ہے۔ خیر خیریت ہے؟ ہاں، ٹھیک ہے۔ تے اے انہاں دے وݙے وݙے فرزند ہن پئے۔ سݨاؤ سئیں۔ ٹھیک ہو؟ اے انہاں دے چھوٹی بیٹی ہے۔ تے اوکوں بھائی، ہک ٻئی ہے پئی، او ݙکھا نہ سڳدے تہاکوں فی الحال۔ بھائی جان، اس جگہ تے ہے پیا مہندی the function, خاص کوئی مطلب سانگ شانگ تاں کونی ہوسن، لیکن ڈھول شول والا ہے تاں او چیک کروینے ہیں۔ اوئے شیرو آ ڳئے؟ جی استاد، آ ڳئے۔ اوئے کتھاں آئے یار؟ اساں ڳئے تے موٹے سیواں کھاوݨ۔ موٹے سیواں کھاوݨ؟ کتھاں؟ ہاں۔ ہاں، حکم کر۔ آ ڳئے۔ ڈانس ݙکھا تے وت نا۔ ڈانس ݙکھا وت تیرا ولاگ بݨا۔ ماحول بھئی نچدے کھڑے نا آپ۔ چھوٹے ٻال نہیں ٹکدے، کوئی وݙا بندہ نچݨ والا کائنی۔ شیرو آ۔ مہندی the function تاں تساں ݙیکھ گھدا ہوسی، کوئی ایݙا خاص مزہ کونے، کیونکہ ساؤنڈ دے اتے پابندی لڳی ہوئی ہے، ساؤنڈ یوز نہ کر سڳدے۔ اگر ساؤنڈ نہ ہووے تاں سنگر وی نہیں آ سڳدے تے کوئی ٻیا وی نہیں آ سڳدا۔ وت نیازی صاحب ساݙے واسطے چپس بݨویندا پئے، چپس کھانے ہیں تے ولا پٹینے ہیں۔ کون ݙیندا بچے؟ میں کھانا پیا۔ چپس۔ ہیں، آرڈر حال کر نہیں؟ ݙے آرڈر بس۔ بھائی جان، اے ٹرالیاں دی پئی گنا دی لوڈ تھئی ہوئی۔ اے تساں غور کرو، اتھاں بندے شندے، ڈھک سارے بندے ہن پئے، کٹھے تھئے کھڑے ہن۔ اے گنا والی ٹرالی ٹپدی ہے نا، تے اے گنے چھکیندے ہن۔ کھڑے جس ٹائم چھکیسن نا، تہاکوں میں ولا ݙکھیساں بھئی گنے کیویں چھکیندے ہن ٹرالی دے اتوں۔ جیں جیں گنے کھاوݨے تاں آ ونڄو، لائن چ لڳ ونڄو، شیر اڳوں لڳ، اڳوں لڳ، اڳوں لڳ، اڳوں لڳ۔ اوئے پچھلی، پچھلی، پچھلی توں چھکو۔ ایں سپیڈ ݙیوݨ پئے ڳئی ہے۔ اوئے کھڑ ڳئے، مگر آرام نال گنے چھکو۔ شیر وگا تھی۔ لڑکے ودے نہیں۔ اپݨے حصے دا استاد سچی کایا۔ استاد ہاں، ٹھیک ہے۔ شیرو توں اڳلی، اڳلی ٹرالی توں۔ اے یار، اے نا، ٻہوں زیادہ ٹائٹ تھئے ہن پئے۔ سپیڈ ہے، سپیڈ ہے۔ بھڄ نیازی، بھڄ، بھڄ۔ نیازی، بھیا بھائی تو۔ ہاں، شروع تائیں کونی چھکائے گئے۔ ہاں۔ بھائی جان، اپݨے کھاوݨ جوڳے گنے تے اسیں رات دے توں چھکیندے رہنے ٹرالیاں توں۔ اے ہوندا ݙینہہ توں زیادہ مزہ آوے، تساں پچھوں تے بندے تے ݙیکھو کتنے گنے چھکے ودن۔ کھاسو سنگت؟ نہ، سنگت کھاؤ تساں۔ کھاوݨ وے تاں آؤ۔ شیرو نہیں چھک سنگا بس گنا۔ میں اوویں نہ چھک سڳدا کیونکہ میں ویڈیو بݨیندا کھڑاں۔ اے تے تیکوں اوویں آ ملے توں چھک تے نہ سنگا۔ او توں ڳئی استاد۔ ݙیکھ ہاں۔ سنگت میں جیتا۔ مزہ آئے۔ یار۔ پا ݙے، پا ݙے، پا ݙے۔ اے لوݨ والا مسالہ ہے، ٻیا مسالہ نہیں، وی تھوڑا پاویں۔ ہلکا، ہلکا پاویں۔ Welcome back viewers, صبح صبح the time ہے پیا، صبح صبح دا نہیں، 12 وڄ کے 33 منٹ تھیندے پئن۔ اڄ دھپ شپ کونی، ٹھڈ وی کونی، ٹھیک ہے، ہوا وی کونی، بدل ہن پئے۔ اے تہاکوں جھنڈا لہراندا ہویا نظر آندا پیا ہوسی بھئی کتنی ہی تیز ہوا چلدی کھڑی ہے۔ بارش والا موسم بݨا کھڑے، اے ݙیکھو ہلکے ہلکے بدل ہن پئے، ٹھیک ہے۔ تے بارش حالے توڑی آئی کونی، آ ونڄے تاں مزہ بݨ ویسی، کیونکہ سردی بالکل وی محسوس کونی تھیندی پئی کہ سردی ہے پئی۔ او فیلنگز آندی پئی جیویں گرمیاں دے وچ بدل تھیوے یا ہوا گھلے تے جیویں ٹھڈی ٹھڈی ہوا لڳدی ہے نا، اوہو جیہاں مزہ آندا پیا۔ ٹھڈی ہوا تاں چلدی کونی پئی، تے ہوا چلدی کونی پئی تاں ٹھڈی لڳی ہے نا، لیکن فیلنگز اوہو جیہاں آندے پئن جیویں گرمیاں دے وچ بندے کوں فیلنگز آندین۔ باقی اتھاؤں ہی ویڈیو شروع کر گھندے ہیں۔ رات وی بݨائے ہن کلپ، تے او وی تاں ایڈ تھی ویسن۔ تے اڄ دی نویں ݙیہاڑ دے نال دوبارہ میں تہاکوں سلام کریندا پیاں۔ السلام علیکم، میں تہاݙا اپݨا اسامہ ملک۔ تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل جڳہ دا موڑا، تے جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب کریں، مزیدار نویں انٹرسٹنگ ویڈیو شروع۔ جیڑھا جیڑھا میرے چینل کوں سبسکرائب کریسی، اوکوں میں اپݨی اس ٻوٹے دے مالٹے کھویساں۔ بھائی جان، اس وار ایندے تے تقریباً نکا ہے، پہلا سال ہی پیا، 10 مالٹے تھین، جیڑھے میرے اتھوں لاہور ڳئے ہن، میں لاہور کھادے ہن۔ اس توں علاوہ جیڑھے انگور ہے پیا نا، اوئے ڈھاندا ہے موبائل، یقین کرو یا تساں نہ کرو، ایندا جیڑھا پہلا سال ہی کہ ݙوجھا سال ہی پیا، ایندے وچوں پنج پیٹیاں اس ہکے ٻوٹے دے وچوں، اے تلوں گھن کے اے توݨی، اتھوں ولا سدھا اتے ویندے، جیویں او لڑی نہیں ویندی پئی، او ہک بیل ہے پئی، ایویں اتے ویندے توڑ توڑ، اے سارا نا پورے ایندے اتے ہوندے۔ 10 پیٹیاں انگوراں دیاں اس دے وچوں نکلیاں ہن، جیڑھے اساں آل پنجاب دے وچ، آل پاکستان دے وچ بھیجیاں ہن۔ میریاں پھوپھیاں ہوندیاں ہن سندھ دے وچ، اساں انہاں دے وی بھیجیاں ہن۔ باقی اسلام آباد وی ڳئے ہن، اتھاں وی امی ہن دے کوئی رشتہ دار ہن پئے، مسات وغیرہ، انہاں دے بھیجیاں ہن۔ تݙاں میں تے اتھاں ہی گھر ہوندا ہم، تݙاں میرا ایڈمیشن کونے تھیا ہویا، اے ایف ایس سی دی ڳالھ ہے۔ تقریباً ٻہوں زیادہ انگور ایندے تے تھئے ہن۔ اس توں بعد اس جئیں ولا انگور ایندے تے نہیں تھئے، ایکوں نظر لڳ ڳئی ہے، ایکوں سیوی وغیرہ لڳ ڳئی ہے۔ اے ہݨ تاں ویسے وی سردیاں دا موسم ہے، اے ݙیہدے پئے وے اتھوں تلوں نا سیوی وغیرہ لڳ ویندی ہے۔ سیوی مینز مٹی لڳ ویندی ہے، مٹی۔ لیکن وت وی جیڑھے ایندا موسم ہوندے نا، اے ٻہوں وݙا تھی ویندے۔ اے جیڑھا ٻوٹا، اے وی کافی وݙا تھی ویندے۔ ایلوویرا والا تاں اوویں چھوٹا رہ ویندے۔ باقی اے خجی اے پئی ڈیزائن واسطے رکھی ہوئی ہے، لئی ہوئی ہے۔ تے ایندی وی کٹنگ وغیرہ کروینے ہیں، جیڑھے سارے ٻوٹاں دا موسم ہوندے۔ ہݨ ویندے پئے اساں گھر توں ٻاہر۔ اڄ گھر تاں کوئی کونی ودا۔ امی ہوݨی بازار ڳئے ودن۔ امی کوں میں آکھیا ونڄ کے اڄ توں شاپنگ کر، میں ہک سوٹ گھنݨا ہے۔ کالے رنگ دا میرا کاٹن دا تاں ہے، لیکن واشنگ وغیرہ والا میرا نا خراب تھی ڳیا ہے۔ خراب نہیں تھی ڳیا، بلکہ میں پتہ نہیں کتھاں ڳیا ہے۔ تاں سی ہݨ عید تے میں گھدا ہے، ساراں دوستاں گھدا ہے، انہاں ساراں دے ودن، میرا نہیں لبھدا۔ تاں میں امی کوں آکھیا ونڄ کے ہک کالا سوٹ میرا گھنو، او ہݨ تے ڳئے ودن۔ ابو ہوݨی دکان تے ہن پئے، عادل وی نال ہے پیا، تے چھوٹی سسٹر سکول ڳئی ہوئی ہے۔ اساں گھر ویلے کھڑے ہیں، اساں وینے ٻاہر اپݨے یاراں دوستاں کوں ملدے ہیں۔ ولا ابو دے ویسوں لازا، باقی جیڑھی روٹین اساں تہاݙے نال شیئر کر ݙیسوں۔ ویسوں وی پیدل، بائیک تے نہ ویندے، کیونکہ ایجھا موسم بائیک تے ٹھڈ لڳسی، پیدل ویسوں تاں اساں انجوائے کریندے ویسوں۔ ہݨ توڑیں صرف بارش والا موسم ہے پیا، لیکن ہݨ بارش وی لتھی کھڑی ہے۔ اتنی فل تیز تاں کائنی، تہاکوں اتھاں نظر آندی پئی ہوسی۔ ݙیہدے پئے وے۔ اے جگہ فل سنی تھئی پئی ہے، اے جگہ سنی کونی کیونکہ اتوں ایندا سایہ ہے پیا، لیکن بارش تیز آندی کھڑی ہے، شور ایݙا کائنی آندا پیا۔ جگہ ݙٹھے تے ساری سنی تھی ڳئی ہے۔ موسم ہے خوشگوار، ہک تیݙی کمی ہے۔ اے کھمبے تے زوم کر کے ݙکھاواں نا، ایندے اتے ݙیکھو، اے پاݨی دے نشان ہن۔ ہݨ نظر وی تہاکوں پاݨی آندا پیا ہوسی۔ ہاں، بارش لڳی کھڑی ہے، بھائی جان نیازی گھروں چاہ بݨوا آئے۔ بارش دے وچ چاہ پیوݨ دی اپݨی چس ہے، کیوں نیازی؟ بالکل جی، چاہ ٹھنڈ ایویں نے؟ موسم وچ چاہ مزہ کریندی ہے۔ بڑا مزہ کریندی ہے۔ لالا جی، مزہ کریندی ہے چاہ؟ چاہ دی ویڈیو کون بݨائی ہݨ؟ ویڈیو بݨ ڳئی ہے بس پھر۔ ہیں؟ بھائی جان، نو برانڈ ہے، ابھی تک پتہ تو ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٻیٹھے ہاسے تے ساکوں آ ملن چاول جمعرات دے۔ جمعرات مینز کہیں دی فوتگی تھی ویندے نا، جمعرات دے جمعرات خیرات ہوندی ہے، تے انہاں وت خیرات کیتی ہے۔ تے وت چاول آن ݙتے۔ ہک شاپر اے ہے پیا، اے میݙا حصہ، تے ہک شاپر اے ہے پیا، اے سمی دا حصہ۔ نیازی صاحب ہݨ دے انہاں دے گھر پہنچ ڳئے ہن۔ تے اے ݙو ساکوں سارے مل ڳئے ہن، اساں ہݨ انہاں تے گورا ݙیندے پئے ہیں۔ السلام علیکم، کمال ڈون۔ السلام بھائی جان۔ کیویں حال ہے؟ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙے تتے کوں ٹبے تے نکل آیا، تساں ولا پچھوں پہنچ ڳئے۔ پچھوں آئے۔ اے تاں زیادتی ہے۔ ونڄو۔ اساں آکھیا اساں جاڳ کوں کلہا نہیں چھوڑنا۔ اچھا۔ جاڳ کوں کلہا نہیں چھوڑنا۔ سنگت جتھاں ویندی اساں اتھاں ہی ویسوں۔ میرے کوں لڳدے توں ہفتے آلی روٹی کھاوݨا ہے۔ ہفتہ آ ڳیا نا، واری تیری تے آئی۔ ایویں نہیں؟ ہفتہ خالی نہیں چکاوݨا۔ خالی تاں اساں جے توݨی 4 مہینے دے وچ کوئی ہفتہ خالی چکا ہے؟ میں تاں آکھیا بھی 4 مہینے ہفتہ کوئی خالی نہیں چکا، پچھلا ہفتہ چکا ہے۔ ہاں۔ میں تاں پہلے ڳالھ کیتی بھی جیڑھا ہفتہ خالی چکسی، جیندے پلے ہوسی میں اوندے پچھوں مل ڳیا۔ ٹھیک ہے نا؟ ہفتہ نہ چکے نا۔ توں 5000 کرایہ تاں بھر ہے۔ بھائی جان، میں بھر آیا۔ 500 روپے دی پر انڈا ٹکی کھاویں اچھا۔ میں کوں جائز کش کر ݙے، میں کھا گھندا۔ یعنی یار، او جو آدھا کھڑا ہے، میں پچھوں لڳا ساں۔ ہݨ ہی راضی ہے میں 500 تے۔ ونڄو۔ ٹھیک ہے نا؟ نہ، میں ہݨ 500 تے راضی کونا، ہݨ میں روٹی کھادا، میں جو 5000 بھر آیا، 500 روپے دے پچھوں آیا۔ ٹھیک ہے۔ ہاں۔ اچھا بھائی، سنگت ٹھیک پئی ہے ساری؟ واپسی کݙاں ہے تیݙی؟ آیا تاں توں رات ہے۔ آیا رات، ہݨ واپسی انشاءاللہ پہلی تے۔ پہلی تے؟ اچھا، 10 چھٹیاں ہیں تیݙیاں۔ نیازی، تیݙی کل ہے؟ میری کل دی واپسی ہے۔ میݙی پرسوں۔ بھائی کوں کڈھدے پئے، 10 ݙینہہ گزاری کھڑے۔ ہاں۔ توں 10 ݙینہہ گزاری کھڑے؟ میں 8 ݙینہہ۔ 8 ݙینہہ۔ میݙے وی 7، 8 ݙینہہ بݨ ویسے۔ 8، 10 نال ڳݨ، آوݨ والے کوئی ڳݨیندا، ونڄݨ والے ݙینہہ کوئی ڳݨیندا۔ 10 پورے تھیندن۔ ٻیا، خیر خیریت ہے؟ کیویں آیا ودیں؟ مشکوک علاقے چ۔ علاقہ نہیں، ساݙا اپݨا علاقہ ہے۔ اچھا۔ اڄ پکوڑے شکوڑے تاں نہیں؟ بعد پکوڑاں دا پروگرام بݨی کھڑا۔ ہائے ہائے ہائے، چکن پکوڑے۔ چکن پکوڑے۔ اوئے، بیسن کتنے دا کیتے؟ 100 روپے، 100 روپے۔ 100 روپے، 100 روپے، ایہ کجھ ہے۔ ہاں، جی ہاں۔ اوئے شیرو ہے۔ چݨے مہانگے تھی ڳئے۔ اوئے شیرو ہے۔ اوئے شیرو ہے۔ شیرو کوں انٹروڈکشن کرویندے پئے یوٹیوب دا، ہݨے بعد چیک کرے۔ شیرو آ ونڄ۔ بھائی جان، ڳالھ ہے سدھی، یا ہفتے دی روٹی کھواؤ، یا بھائی جی انہاں کولوں ایزی پیسہ جاز کیش the option ہے۔ ہاں۔ بھائی جان، یا روٹی دے پیسے ݙیو۔ اساں روٹی کھوینے، ہݨ توں مہمان ہے، تیکوں روٹی نہ کھواؤں؟ شیرو آویں۔ لیٹر ݙے میں ساتھ میں کوں۔ لیٹر کو ݙے ݙے آپ لا کے سے۔ یا سے کیمرے پرتے کر طریق تو۔ ہاں، کیمرہ ایتھے تھی ڳیا، ہاں۔ بپر ہیڈے توں انٹروڈکشن کر۔ پر اڄ سی اساں دھاں، اڄ اساں دھاں کے کونے ہیں استاد۔ اچھا، خیر ہے، بات انٹرو اڄ تساں دھاں تے ودے وے، ہاں۔ اساں دھاں تے کونے ودے، ٹھیک ہے نا؟ چل زور دا، ہاں۔ لیکن اڄ تھوڑا معذرت کرو استاد، اساں اڄ نہیں ٻول سڳدے۔ نہیں ٻول سڳدے۔ چلو، علی آزاد اڄ نہیں ٻول سڳدا۔ السلام علیکم۔ اڄ تاں ٻول نہیں سڳدا۔ تساں ݙیہدے پئے وے اسامہ ملک، ٹھیک ہے۔ تے نال علی آزاد، ہاں۔ تے چینل ناں ہے جگر دا منڈا۔ ہاں۔ تے ایکوں جلدی جلدی سبسکرائب کرو، ہاں۔ لائک کرو، ہاں۔ ٹھیک ہے۔ تے اوں توں بعد اچھا، اچھا، اساں کھڑے ہیں اتھے۔ ہاں، ٹھیک ہے۔ بھائی، ایندا شیر نہ آوے چنڳا ہے پیا۔ ہاں، ایندا شیر نہ ہوسی، ایندا شیر ہوسی والا۔ اے گھنٹہ لا ݙیندا ہے۔ ہݨ تاں فل تیز بارش لتھی پئی ہے۔ 40 پلیٹ لڳی پئی ہے، 40 پلیٹاں دے اُتے اس ٹائم اندر دے بلب وی نہیں ٻلدے پئے۔ ݙیہدے پئے وے۔ اساں کھڑکی والے پردے ہٹا ݙتے نے، دروازہ کھول ݙتے، کیونکہ او چلدے ہن تے بند تھیندے ہن، چلدے ہن تے بند تھیندے ہن۔ ویسے اتنی بارش اچ اڳے تاں بلب شلب ٻلدے رہ ویندے ہن، اڄ کیوں نہیں ٻلدے پئے؟